ماني بقايل ليت مثلك يا ذخر جدي اثنين، وانت المكمل في مواجبك يا راعي الموجبة. ان قلت لك يا القوس ولا والنعم لا فرق بين، يا القوس ولا والنعم مركتب اللي تكتبه. تلافتت كل العيون الا عيون الحاسدين، المنتبه منهم مسوي نفسه انه منتبه، ادري ورا الفشل يقلل من نجاح الاخرين، يحارب النجاح تقول الناجح اخذ منصبه، ولو يعرفون الضغوط اللي تمر الناجحين، يمكن فشله يصير وسط عيونه اكبر موهبة. هو بشرط انك تحصل معجبات ومعجبين، اهم شيء يحصل الانسان شيء يعجبه. الحمد لله زانت الرحلة لو وضت لا تزين، اشوفها اجمل تجربه.